إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. ثم إنكم من بعد ذلك لميتون، ثم إنكم يوم القيامة تبعثون. اللہ رب العزت ءِ مبارکیں فرمانانی یک عجبیں ربطے، عجبیں تسلسلے۔ ادا بچاریں کہ سورہ مؤمنون ءِ اولی آیتانی تہا لہتے ہنچیں وشیں ہیل و عادت بیان کنگ بوتن کہ اللہ ءِ بندیانی تہا اے عادت اللہ ءَ دوست با۔ ہمے اندازہ کہ اللہ رب العزت ءِ مہربانیاں اے تمامیں سورت ءِ نام بوت سورہ مؤمنون۔ آ صفت کہ بیان بوتن، پدا اے ارشاد گرامی درمیان آ کہ او انسان، تو یاد نہ بے کہ یک نطفہ بنیاد انت، چہ خاک اللہ پاک شمارا جوڑ۔ ثم جعلناه نطفة في قرار مكين۔ پدا یک ترمپے آپ یک مخصوصیں جاہے ءَ، ہمے مؤمن چہ اے مراحلاں گوستہ کہ اول اے حالت، پدا ہمے حقیر و ہمے ناگفتہ بہ و ہمے ضعیف و نزوریں بنیاد تنا جاہے کیت انت کہ اے قابل بیت کہ اللہ آئی تعریف ءَ بکنت۔ اللہ رب العزت ءِ ذات آئی کمالاتانی و آئی شریانی بابت ءَ وت ارشاد بفرمائیں۔ اے یک۔ نو ہمدا اے خبر ہم یاد انت کہ چہ اشی و رند، ثم انکم من بعد ذلک لمیتون۔ او ہما انسان کہ تئی بنیاد چہ یک خاکی آئے، چہ یک ترمپی آئے، اے ترمپا اللہ رب العزت بدل کنان و مٹ کنان و دیما بران و رودینان و نزاران و آخر یک راہی و جاہی ہنچیں رسینیتے کہ اودا آئی جسم و جان جوڑ با اللہ ءِ حکم ءَ و پدا اللہ ءِ امر و مرضی ءَ زمین ءِ سر ءَ آرگ بی۔ پدا اے مرحلہ آئی سر ءَ کایا کہ مزن بی، فرمانبری بی یا نافرمانی بی، بلے ثم انکم من بعد ذلک، شما تمامینانی انجام و عاقبت پدا موت۔ و موت کہ بوت، خبر خلاص، تو بوتی و شر۔ کٹوکا را ہم ہچ نہ رسد، نہ کٹوکا را ہم ہچ نہ رسد۔ تو دوئیناں مانا یک۔ بلے اے پیم نہیں۔ ثم انکم یوم القیامت تبعثون۔ پدا شمارا قیامت ءِ روچ ءَ دوبارہ زندہ کنیں۔ ادا بچار۔ پیدائش جست کنگ نہ بوت۔ چی خیال انت تئی واجہ فلانی یا بی بی فلانی؟ ترا پیدا بکنیں یا ترا پیدا بوگ ءِ واہگی و تمنائی و آرزوے نیست؟ جست نہ بوت۔ مردینے ترا جوڑ بکنیں یا زالبولے؟ جست نہ بوت۔ عربے ترا جوڑ بکنیں یا عجمے؟ جست نہ بوت۔ دولتدار و مالداریں مردمی لوگا ترا پیدا بکنیں، یک لگڑائیں گریبی لوگا؟ جست نہ بوت۔ اے تمامیں کاراں کجا کہ اللہ مرضی و گچین ات، ہما ملکا، ہما قوما، ہما علاقہ و ہما صنف تہا مارا و شمارا ہر کسی را اللہ پیدا۔ پدا وتی جندے چمے چیرا انسان ردان انت۔ 2 سال، پدا 4 سال ءَ بعد انسان ءَ وتی 2 سالی ئیں وقتی کہ گد دیما ایر کنگ بنت، گورش کن گندیت تا وہ حیران بی کہ ایشانی یک زمانے کہ من گورا کرت۔ اے دور وخت الیکٹرانک و اے وسائل و عکس و تصویر و فلم وغیرہ یعنی دور ہے۔ اکثر مردم اے چیزاں ہم گرنت و ایر کنن۔ قطع نظر چہ ایشی آدگہ بحثاں، یک انسانی 2 سال عکس پدا 6 سال رند دیما ایر کن حیران بی کہ اے منا تبدیل بوان بی درو۔ ہمے پیما رنگ تبدیل بی، ہمے پیما جسم تبدیل بی، ہمے وڑا عقل بدل بی، ہمے وڑا جرأت و ہمت و تمام چیزی جہل و برز بی۔ ہر چی بہ بی، نیکی بہ بی یا بدی بہ بی، اللہ مقصد تو ہمیش کہ اللہ بندگی بکن، اللہ حکم و خبرانی سر۔ بلے اگر نہ کن، آ دگہ خبرے، آئی چی بی گناہی ار ادا ہم کنگ نہ بی، ہر چی بی رندا۔ لیکن یاد بکن کہ ادا او بنی آدم تو ہر جاہے و ہر مقامے و ہر اسٹیجے کہ برسے، عاقبت ہمشی کہ ثم انکم من بعد ذلک لمیتون۔ قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم۔ چہ ہما موت یا کہ شما مدام تچگ و وترا چیر دیگ تہا ہے، آ شما دم کپی۔ وقت بیت و بس۔ و ہنچو کہ عرض کو، انکار کس نہ کنت، چیا کہ انکار گنجائش نہیں ہر کسی کی۔ بل اے خبر ہم دلچسپیں یاد بکنے کہ ثم انکم من بعد ذلك لمیتون۔ ثم انکم یوم القیامت تبعثون۔ ثم انکم یوم القیامت تبعثون۔ چہ اے مرگ ءَ رند پدا اے نوبت کیت کہ قیامت روچا اللہ رب العزت شمارا دوبارہ زندگی دنت۔ اللہ پاک شمارا دوبارہ کہ زندگ کن، آ زندگی تا اے زندگی کہ مرچی ادا شما گوازینتا و ادا بوتگے باز فرق بی۔ اے زندگی کہ مرچی اللہ رب العزت داتا، اے زندگی موقعی، اے فرصتی پہ آخرت۔ ادے وہ اے تگ و تاچ و اے جہل و برز و اے پیش کپگ و پش کپگ اصلا بے معنی ہے۔ بادشاہ ہم موت دنبا ہے، غریب ہے۔ قبر ایر کنگا اور بادشاہ ہے، جسم و جان و تمام ہڈ ریزن تو ہاکے بہر بنت و غریب ہے۔ فاسق و فاجر ہم و عالم و فاضل ہے۔ معنی خبر اشی کہ اودا شمارا پدا آ زندگی کہ رسی، ثم انکم یوم القیامت تبعثون، آ شمے دوبارہ زندگی، آ ای مقصد پیما نبی۔ اشی واسطہ کہ نبی کہ تو برو، کار کن، بکٹ، نزار، بور، بدے، نہ، نہ۔ اودا کاراں تو اوشتاریننتی کہ وتی کرتگینانی بیا حساب و کتاب بدے۔ کرتگینانی، وارتگینانی، داتگینانی، برتگینانی، درینانی۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا۔ اودا ذرہ یعنی جست۔ مثقال یعنی وزن۔ ذرہ ءِ اندازہ اگر نیکینے، ہما نیکین ترا پیش دارگی بی کہ اے تئی نیک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، چہ شما کسی اللہ ءِ راہ یک دانگی ناد، یک خرمائی دانگی، اشرا اللہ رب العزت وتی رحمت دست ءِ تہ داری، رودینی تے، گور و ہیری کن، مزنی کن، ہما پیم کہ چہ شما یکی وتی ہسپ کرگا چون گور کن۔ ہسپ کرگ کہ حیواناتانی تہا کہ انسانی داری جلوہ ناکترین حیوان کہ اللہ پیدا کرتو پر انسان۔ اشما وتی ہسپ کرگا چون پر ناز و نخرہ، پر توجہ و دلگوش رودینے، گور ہیری کنے تا مزن بہ بی۔ اللہ رب العزت تئی ہمے دانگ ہرمایا ہمے پیم رودینی تو مزن کا، اور روایتاں تا تنا اندازے ہستیں کہ قیامت کوہ احد وزن بی تو منی تئی سپرد کا۔ پمیشا اشی بزاں کہ آ زندگی کہ پدا مارا رسی، آ ادے واسطہ نہیں کہ پدا بیا و کٹ و کمائی بکن۔ در اصل ہمے اے زندگی روچ ہما زندگی واسطہ دے کہ ادا منی وتی محنت، منی وتی عمل، منی وتی قول، رفتار، گفتار، نندگ و پادایگ، اے تمام اللہ رضا خاطرہ ببن و پری خاطری ببنت کہ منی آخرت آباد۔ اودا کہ ما شما گندیں کہ اللہ رب العزت انسان ءَ را چہ یک خاکے ءَ و خلاصہ ءَ و یک ترمپے آپ ءَ پیدا فرمائینتت و پدا رودینتت و مزن کرتت، پدا تنا جاہے برتتی کہ اودا ایماندارانی صفت بیان بوتا۔ ہمے پیما عینی مد مقابلہ اے پیمیں مردم ہم کاینت کہ ہمے مومنانی پہ ہمے عملانی سببا مخالف و گناہ مدام جنگ و چوپ ءِ تہا انت۔ فرض کن کمے ما فکر بکن۔ تو 40 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ نبوت اعلان نہ کرتت، یکے نہ گو کہ چہ ادا پادا بودا منن۔ ہمے قوم، ہمے قریش، ہمے ابو جہل، ہمے ابو لہب، ہمے ایدگہ آدگہ تمام راج گوشگ آیت کہ واجکار نام محمد الصادق والامین۔ اے عبداللہ بچ و عبدالمطلب نماسگ، اے محمد نہیں ایوکا، صادق و امانتدار محمد ہمشیں، راست باز و راست گوشیں محمد ہمشیں، نام محمد الصادق الامین۔ بلے وقتی کہ 40 سال ءَ رند اللہ ءِ حکم ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ وحدانیت و اللہ ءِ حکمانی و فرموداتانی گپ بیان کنان کرتن، ہمے قوم و ہمے وتی الصادق والامین ءَ پہ جنگ و دعوی ءَ پادا۔ ہمدا کہ جنگ ءَ تا ہم گوشتش کہ محمدی راست بازی و حقیقت ءِ تہا شک نیست، لیکن ما آئی ءِ گپا تو ہمے انسان اے پیمیں ہم بوت۔ ہمے انسانانی تہا ابو جہل و ابو لہبی پیمیں بدبخت ہستتاں، تا دم آخر ہمے لین ءِ تہا کشگ بوت، شت و خلاص بوت۔ ہمشان تو عمر پیمیں مردم ہم ہست کہ حیثیت اعتبارا عمر رضی اللہ عنہ اور ابو جہل برابر مردم۔ دوئیں قوم ءِ تہا مزنیں شخصیت، نواب، سردار، جرأت و بہادر، دانا و سمجھدار، باشعور، ہمتی مردم، مڑاداریں مردم، ہرچی کہ بگوشے۔ ہما پیم اتن کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی رب بارگاہ دعا و فریاد لوٹت کہ یا اللہ، چہ اے دوئیں نفرا کجام شرتریں یکے منا بدے۔ اے دوئیناں پہ مکہ ءِ مشرکاں یلہ مکن۔ اللہ رب العزت ءَ چہ ہمشاں عمر بن خطاب چست کرت و وتی رسول ءِ غلامی ءِ کٹ ءَ چگل۔ بیا بزور۔ اے عمر بن خطاب تئی۔ ہمے انسان کہ چہ ہمے نطفہ ءَ ہمے پیم جوڑ بو، آئی تہا ابو جہل و ابو لہب پیمیں مردم ہستا، ابو بکر عمر ہم ہستا۔ اتکنگ لوٹی گا۔ ثم انکم من بعد ذلك لمیتون۔ اے مرحلہ یعنی گوازینگا و رند شما ہر یکی موت بغل کنوک ات۔ یعنی کہ موت مارا بغل بکن، ما وت موت بغل کنگا، ما وت موت دیم بروکی رو، ما وت موت استقبال رو، ما وت موت امباز۔ لیکن موت پدا ہم خبر خلاص کنوک نہ ایں۔ ثم انکم یوم القیامۃ تبعثون۔ پدا قیامت روچا شما دوبارہ پاد کنگ بے۔ و انچو کہ عرضوں کو، آ پاد کنگ پہ اے خاطری نبی کہ ادا تو 50 سال، 70 سال، 80 سال، 100 سال گوازے، نوں بیا عیش کن۔ 1000 سال تئی عمرے، نہ مرے۔ فرق نہ کن مری یا نہ مری۔ آ آسراتی و آسودگی کہ اللہ حکمانی مطابقا ادا کنگی بوتا، اگر کرتگی برای ای زند مباہیں، اگر نہ کرتگی تباہی آئی واسطہ منتظر و آئی وداری۔ مرچی مئے شمئے دیوان گوں ہمے گپاں سر بی۔ انشاءاللہ دیمترے مئے شمئے بحث و خبر چہ ہمدا دیما روان بنت۔ اللہ رب العزت مئے شمئے اے نیکیں دمان و قطرہاں وتی گنجیں بارگاہ قبول کنات و مئے شمئے کمیاں، کوتاہیاں، سستیاں اللہ رب العزت معاف بفرمائینات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.